الزول في سي تونس هفسكاه النمر ايثما ذي يسمع وكل سقاسو خنوي ذي هلوي. عسلامة. الزول سجول انسو في السيون. عسلامة، اهلا وسهلا، مرحبا بكم. احنا في الاحتفال نتاع اليوم قاعدين نراو في برشا توانسة قاعدين يجيو للورشه الامازيغية ويحبوا يشوفوا كيفاش يكتبوا اسمهم، يحبوا يعرفوا اكثر على التراث الامازيغي التونسي اللي موجود في تونس. تعرف احنا التراث الامازيغي هو مكون من مكونات الحضارة التونسية الكل، هو جزء لا يتجزأ. بالنسبة للثقافة الامازيغية احنا نحب نقولوا لتونس اصل الكلمة تنس اللي هو مفتاح افريقيا، وتنس بالامازيغيه معناها المفتاح. هذه حاجة. الحاجة الثانية كونه التوانسة الكل راهم اصلهم امازيغ، فهمت؟ وفما اقلية، احنا ما نقولوش لا اقلية لا اكثرية، نقولوا الكلنا توانسة mais متنوعين في ثقافتنا في تراثنا. التراث الامازيغي كبير برشا، فما تراث المادي واللامادي. اللامادي تشوف فيه شوية، احنا الحقيقة البقعة صغيرة ما جبناش برشا وطورنا تراثنا المادي، او تشوف احنا وظفناه حتى في الموضة، وظفناه في برشا حاجات، ومعها هاكا الياز كيما تشوف، الياز الامازيغي. وعندنا التراث المادي اللي هي ورشه اللامادي اللي هي ورشه الكتابة الامازيغية. استاذنا سي الياس روين قاعد هكا يتعامل ويتفاعل مع تبارك الله مع الشباب، واحنا راهو القصد نحبوا نوريو الثقافة نتاعنا، الثقافة الامازيغية اللي هي جزء لا يتجزأ من الثقافة الامازيغية وتراثنا. نحبوهم يعرفوا بلادهم، تاريخ بلادهم ولغة بلادهم والكتابات نتاع بلادهم، وحاجه ثرية وكبيره برشا. زيد الاكلة نتاع بلادهم، خاطر برشا اكلات تونسية هي اصلها امازيغيه. اكثر الاكلات احنا توا ناكلوا امازيغي ونلبسوا امازيغي ونتكلموا امازيغي، و60% من الدرجة التونسية هي امازيغيه. وباش نعطيك مثال، نقولوا نقز، ما تلقاهاش في العربية، معناها rebondir نقز، قعمز. كي تسالني تقول لي فينا كل حاجة نقول لك غادي الغاذيك. الاسامي في تونس زاده، في المدن فما ازمور، ازمور اللي هي في نابل معناها الزيتون، زغوين اللي احنا الهوني تيزغوين مجموعة البيوت والمفرد c'est تزقه والمجموعة تيزغوين. عندك تالا بحذا القسرين، تالا. عندك سوفيتلا اللي سبيتلا اسف انتالا. عندك صفاقس سيفاكس، كابس تكابس، معناتها بنزرت. بالنسبة للاكلات شوف راهو بالنسبة احنا شنو نقولوا، الامازيغ ياكلون الكسكس ويلبسون البرنس، هذه هي اللي نقريو فيه للناشئه نتاعنا. or التاريخ مش هذا نتاع الامازيغ ومتاع اصل البلاد هذه ومتاع الشعب التونسي، هو تاريخ عريق وتراث كبير برشا. عندنا برشا اكل، احنا الاكلات اللي ناكلوا فيهم كلها امازيغيه تونسية، كسكسي، بركوكس، تيكربيزين. تيكربيزين جاي من كلمة يكربس، سويك تيمزين ولا سويك نيرذين، معناها السويقه نتاع القمح ولا السويقه نتاع الشعير. التوانسة الكل قاعدين توا ورجعوا لماكلتهم الامازيغية، رجعوا لتراثهم ورجعوا لاصلهم اللي الاصل البلاد هذه راهي امازيغيه. وهذه احنا وجودنا هنا باش نقولوا للناس راكم انتم توانسة وامازيغ واحرار. أثليوشنا جثالي وثلاثي وجهنا في غيتا مزغا. أثليوشنا أثليوشنا صندشين يفكروا وفي وثقام للناس. جات السوضة جات السوضة السايلة السايلة لا فوضى ستوالينا. جات السوضة جات السوضة تزرم الستاوين نمكوجنا.